ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. درسنا اليوم قوة عدد نسبي، puissance d'un nombre relatif. Alors, définition. A est un nombre relatif et N un nombre entier non nul. A هو عدد نسبي و N عدد صحيح غير منعدم، يعني مخالف لصفر. إذا لاحظنا هاد الكتابة، ناخدو هاد الكتابة A قلنا عدد نسبي كيتعاود N مرة، N عدد صحيح، يعني هاد العدد النسبي كيتعاود واحد عدد صحيح، واحد العدد صحيح هو N فاكتور، يعني N عامل، واحد جوج ثلاثة اكسترا. على حساب هاد العوامل كنكتبو الكتابة A N اللي كنكتبوها هنا هي عدد العوامل وكيكون عدد صحيح. هاد الكتابة هاد الرمز A c'est la base de la puissance AN، هو الأساس ديال القوة. A هو أساس القوة، و N اللي هو لي فاكتور يعني العوامل كيتسمى أس القوة، l'exposant de la puissance AN. Il se lit A exposant N ou bien A puissance N، يعني A أس N. دابا هذه إلا جينا نقراوها غنقولو A أس N. عندنا واحد لي كا بارتيكوليي، يعني واحد الحالات خاصة اللي هي A أس واحد كتساوي A، يعني العدد أي عدد لك أس على شكل أس واحد كيبقى نفسه، يعني 6 أس واحد كتساوي 6. شنو هي أس واحد؟ هي احنا ضربناها كاينه 6 وحده مرة وحده كتبقى نفسها. 6 أس 2 شنو كتساوي؟ ها حنا 6 في 6 هو عدد العوامل، واحد جوج. 6 في 6 عندنا خصنا نكرروه بعدد العوامل، لو نومبر دي فاكتور، واحد جوج ثلاثة 4 5 6. إلا حسبنا هنا عدد العوامل غنلقى 6، هذا هو N فاكتور، وكتقرا 6 أس 6. أي عدد أس صفر يساوي واحد، بشرط أن A يعني هاد 6 تخالف A puissance 0 égale à 1 si A non nul، يعني ها هي لاحظنا هي 6 غير منعدمة تخالف صفر. A أس 2 A puissance 2 كنقراوها A au carré. هادشي خصكم تحفظوه، لأن من بعد غتبقاو تقولوا غير A au carré A au cube A puissance 3، يعني بمعناها مع عدد العوامل تعاودت 3 د المرات كتقرا A au cube. كنظن اننا فهمنا. كنكتبوا العدد النسبي هنا العدد الصحيح اللي هو لو نومبر دي فاكتور، وهاد الكتابة كتقرا أغلبية كتقرا A أس 2 أو 3 أو
على حسب العدد الصحيح، يعني celui a exposant n ou bien a puissance n. عندها جوج قراءات، a exposant n ou a puissance n. Le signe d'une puissance. A est un nombre relatif et n un nombre entier non nul. يعني تعريف اللي قلنا في الأول، A عدد نسبي و n عدد صحيح غير منعدم. Si قالك si l'exposant n est pair. شنو معنية l'exposant n est pair؟ يعني موجب، يعني هاد l'exposant ها هو ناخدو حنا نيت نبقاو في 6، ها هو l'exposant n هو 2 elle est paire. La puissance an est positif. La puissance n est positif. سواء كان العدد موجب أم سالب، معناش دائما. علاش هادي ناقص 6 هانتا؟ الدرس اللي كنا سبقنا وقرينا الدروس، السالب في السالب كيعطينا موجب. Si l'exposant est impair, l'exposant il est impair. La puissance an prend le signe de la base A. هيا la base هنا عندنا موجبة، إذن la puissance an غتكون موجبة. إلا كانت لا باز هنايا قاعدة أ سالبة غيكون الخارج سالب. حنا نبسطوها هنا ناقص 6 في ناقص 6 في ناقص 6. عندنا السالب في السالب موجب، الموجب في السالب كيعطينا سالب. 6 في 6 36، 6 في 6 36، 6 18 19 20 21. إذا كنظن أنكم فهمتوها. يعني ملي كيكون العدد لو نومبر اونتيي n pair كيكون تتكون لا بويسونس ان موجبة، كتكون موجبة سواء كان هذا شنو هذا لا باز، سواء كانت لا باز دو لا بويسونس موجبة أو سالبة، هذا كيكون موجب في حالة أن l'exposant n est pair. إلا كانت هنا عندنا l'exposant impair كياخد من جوج الحالات، كياخد الحركة ديال لا باز أ، يعني إلا كانت لا باز هنا سالبة كتعطينا سالب، إلا كانت الموجبة كتعطينا الموجبة. هذه خصكم تحفظوها، il faut la prendre par cœur. Si l'exposant n est pair, la puissance à n est positive. Si l'exposant n est impair, يعني فردي, la puissance
AN prend le signe de la base. بمعنى أن إذا كانت la base négatif, la puissance elle est négative. إذا كانت la base positive, la puissance راها positive. Opération sur les puissances. Soit A, un nombre relatif, N, M, deux nombres entiers naturels non nuls. يعني نفس القاعدة. A عدد نسبي. هنا غنزيدو M باش غنديرو القواعد. N et M deux nombres entiers naturels. أعداد صحيحة طبيعية غير منعدمة. هاد القواعد الله يرضي عليكم il faut la prendre par cœur. خصكم تحفظوهم عن ظهر قلب. A N fois AM نخليو la base où on fait la somme ديال l'exposant AN et l'exposant M. A puissance N, entre parenthèses, puissance M égale à A puissance N fois M. A puissance N fois B puissance N égale à A fois B puissance N. A puissance M sur A puissance N égale à A puissance M moins N. A puissance N sur B puissance N, puisque ils ont le même exposant, yani il est égal à A sur B puissance N. هادشي غنعاودو نثبتوه ملي غنديرو واحد التمارين. ندوزو puissance de 10. N un nombre entier naturel non nul. إذن 10 puissance N égale هاد N l'exposant. شحال ما كان عندنا هنا هاد l'exposant كنديروه أصفار دي زيرو. يعني إلا كان عندنا هنا 10 puissance 5 كنكتبو الواحد وكنكتبو 5 الأصفار 3 4 5. Pour multiplier un nombre décimal par 10 puissance n, n est un entier positif, on déplace la virgule de n rond vers la droite. شنو معنيتها؟ أنه باش نضربو واحد العدد عشري، دابا ناخدو مثال. ها هو عدد عشري نضربوه في 10 puissance 3. شنو قالت لنا القاعده؟ on déplace la virgule de n rond vers la droite. On déplace la virgule, هي الفيرغول vers la droite على اليمين. on déplaceها على اليمين. de n rond هي ال n شحال عندنا؟ 3. اذا ها واحد ها جوج، هي التحويله الاولى. ها واحد ديبلاسمون الاول، لو دوزيام ديبلاسمون اي لو تروازيام. اذا هي 5 8. ناخدو مثال اخر. 5 3 جوج 4 n'importe quel chiffre. Alors, virgule 11 fois 10 puissance 3. Alors, نزيدو هنايا شي عدد
آخر. إذا ها الفيرغول. يلا في لي ديبلاسمون. واحد بروميي ديبلاسمون هو 2 3. إذا الفيرغول غتكون هنايا. هنا حولنا الفيرغول. Passons à quelques exercices pour bien comprendre la leçon. Exercice 1. Calculer 10 puissance 6. شنو قلنا حنايا ملي كتكون القاعده ملي كيكون n puissance 10 pardon 10 puissance n كنكتبو عدد الاصفار عدد l'exposant 6. 1 2 3 4 5 6. عندنا 10 puissance 4. إذا 1 2 3 4. تمرين 10 موان يعني أس ناقص 3. هذه شكل اخر هي كنديرو نورمالمون. هذه هي 1 على 10 أس 3. اللي كتساوي هي 1 على 1 2 3. هاد التبسيط ديالها إلا درنا القسمة شنو غتعطينا؟ 0.001. ناقص ملي كيكون عندنا هنا ناقص كنديرو الفاصلة 0 الفاصلة وموراه 1 2 3. 10 أس ناقص 5 0 1 2 3 4 5. هذه أنا إكسبري درتها في التمرين هنا باش حتى هي تزيدوها في المكتسبات ديالكم. Exercice 2. Complétez les pointillés. عطاونا l'exemple. 10 puissance 2. 2 0. Il y en a combien de zéros هنا؟ 3000. إذن 10 puissance 3. هنا 1 2 3 4 5 6 7 8. 10 puissance 8. Calculer القواعد اللي غنكونوا حافظينهم ça sera plus facile. 10 puissance 5 fois 10 au carré. لكم il faut l'apprendre par cœur. égal à شنو القاعده كتقولنا؟ ها هو لا باز نفسها هي 5 زائد 2 اللي هي 10. جمعنا الحدين 10 puissance 6 fois 10 au cube. إذا هاهي 10 6 زائد 3 تساوي 10 puissance 9.
10 puissance 5 sur 10 au cube. إذن هي القاعدة هي 10 أس. كنديرو الفرق différence d'exposant تساوي 10 أس 2 10 au carré. قاعدة la base الجداء ديال الأس 2/3. هنا نفس الشيء، ما تدخلش مع الموجب والسالب، راه القاعده كتبقى نفسها، الجمع ديال لي زيكسبوزون. ناقص 2 زائد ناقص 9 راه السالب. اذا 9 ناقص 2 زائد ناقص 9 هي ناقص 11. هنا نفس الشيء، هي ناقص 4/2 هي 10 ناقص 8. بهذا كنكونوا كملنا الدرس ديال اليوم. كنتمنى انكم تكونوا استوعبتوا الدرس مزيان، ولا ما استوعبتوش تعاودوا تشوفوا الفيديو مره اخرى، غيجيكم الدرس اسهل. ما تنسونيش بالتعليق وبالضغط على اللايك وبالاشتراك في القناه اذا كنتم مازال ما اشتركتوش. شكرا على المتابعه، والى درس اخر باذن الله.